وٺو ٿي وٺو. بس اچ هيڏا مهنگا سامان وٺبا آهن ڇا؟ مهنگائي جو دور آ گهر پالون توکي. ها سهڻي ڇا شاپنگ ڪندي حڪم ڪر جان ڇڏا دير ٿي وئي آ صبح لاڳو ڦرائي ڦرائي تون ماري ڇڏيو آ مان کي. صبر ته ڪر بيهه. ها. هي ٿا وٺون سرف لٽا ته ڌوئينداسين نه. هل هل ٺيڪ آ ٺيڪ آ سستو آ مهانگي شي نه کڻجانء ڪوئي به ٻڌائي ڇڏانء ها. هي سستو ملندو آ بازار ۾ بابا هيڏي ڪاڏي. اچ تون اچ ڪيڏو مٿو ٿئي. بس به ڪر بس کوڙ ٻاهر سامان کوڙ the بس. بي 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 پير مٿي ڪر. هي اچ. هي پيو آ بابا هي پئي آ پوئين سال واري پئي آ اها پينداسي. خراب ٿي وئي آ. بس ٻيو ڪا شيء نه کڻجانء بس بس ڪر. اچ. عذاب ڪيو تو سان شادي ڪري پسند جي شادي جي چيندا آهن نه وڏا پاڻ ٿا پاڻ ويل بس بس کوڙ the. ٻار جڏهن ٿيندا آهن مان پيار ٿو نه. بسم الله ڪر پوء همت ڪر. اچ. هل. بي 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 اي چانهه وانهه پچائيندا ڪڏهن کير نٿو ملي ته. اچ. بس ٻي ڪا شيء نه کڻجانء ٻڌائي ڇڏانء. بيهه. ها. هي جهاز تي ويندا آهن ماڻهو پائي ڪري تون گهر ۾ ڪيئن پائيندين؟ چريو آهان ڇا اسان جهاز تي وڃون پوء؟ جڏهن وڃين ته پوء وٺنداسين هاڻي ضروري آهي ڇا؟ سيٽنگ ته ڪري رکي نه ماڻهو سيٽنگ. ذليل ڪري ڇڏيو آهي تون اسان کي. الله السلام عليڪم. ڀائي ڇا حال آهي؟ سائين هن جو حساب لڳاء بابا گهڻو ٿيو گهڻو نه ٿيو؟ ڏسو سائين ڏسو. ها ڏسو سائين ڏسو. سائين هي به اٿو. سائين آهن گهڻي پر ٻڌاء سائين نه. سائين هي تو 710 رپيا هي تو 1675 جو. هي ته بابا گهر بوء مون ٺاراهينداسين هي ڪهڙي ڪم جو اسان جو استاد. تان بوء کي ڇڏي ڏيو بابا تان هن ۾ ٺاراهيو. نه بابا نه هي سامان سڄا هيڏي سنگ پر ريٽ ٻڌائجو نه استاد خبر ٻارو کائي ٺيڪ آهي اسان بازار مان وٺنداسين اسان اهي اوڌر تي وٺندائون. بابا هي تان سان 855 رپيا. الله اڪبر. هن تي توهان کي ڊسڪائونٽ ملندو. هي به نه وٺندين؟ نه سائين پر ريٽ ٻڌائيندا نه ڊسڪائونٽ ۾ ڇا ڇا ملندو سائين ٻيو ڪجهه ملندو آهي نه؟ بابا ڊسڪائونٽ سان گڏ توهان کي ٻيو پاڻي پيارينداسين. پاڻي پيائيندو بس. نلڪي جو. بس تان هيئن ڪرو مهرباني ڪري اهو پيائي ڇڏيو هي واپس سامان رکو سائين. سڄو واپس ڪندو. واپس اسان وٽ صرف جيب ۾ 10 رپيا آيا اهو به ٽرالي ۾ وسري ويا مهرباني ڪري. لالي پاپ کڻي اچو. اي اي ٻار ڪريا ٿو گهڻو ڪري کڻان ٿو. نه سائين ان جو ناهي مان جا پنهنجا ڪريا آيا سائين. نالو لکيل اٿس توهان جو؟ نه سائين نه. وٺو سائين وٺو. بس اچ هيڏا مهنگا سامان وٺبا آهن ڇا؟ مهنگائي جو دور آ گهر پالون توکي.